فراي وفرتأت برع خاطر قبت هادين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب برع خمس قوت هادينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم أليان تولد الثمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحقون قربانكم مدبات وأنا قداي تكات وزلهم زغبركن لومي الزرابي كابزل في السامي حزلكم متيلهم توم نز فيديو ريقكم تدقسوا بروخليتي توم نقوة تسيقهم تريقوا دما كموترو بروخ معالتي سناي معالتي يقولوا لكم ناولكم نايلوم أرستنا بزعبازا تريقوا زلهم أبزحجي جيزي أو إثيوبيا الزرابي زلو قداي حزلكم متيزلهم إتي إسا زقات ما إتسا زرخبتو يشجر أب EBS معكن زينات مالي قريبا مس زرقة حتى كتاب حجة الزرابي يقول له كتاب الفيديو مدمساس بيصيحو نبوز حساب دما كزارب جميرو قالو مالتيو قال كافتي زقات اما كونتات مجمريا قدمي نافتي فيديو ساس تزاربوتو قال قدمي مسغارنا حصر بيله كمتوي ناب تغرينيا زترغومكو قرب متوي خبكم مالتيو برتقان ياشما اب وردا غوجام سنان زبحال بوتا توريدا زعابيت كتكونن كلا برتقان أبوها ناب سدت كم زخدة أدي أدمى أبجزي ناي حرسي كم زموتت تزارب كافتي على محتت كم زغلس أتو برتقان كسب قال شو من تعمد مس عبايا كم زعابيت بدحر أدمى أبجزا سبقاتيا كبيت سرع الناس رحت قدنو النات مهارت بسعري قدنو سعري تمرتا كم زغلسلت ناي عسر تغفلي فتنا وسيدا وصيت ماتريك فتنا حليفة أب يونيفرسيتي نا إثيوبيا آتيا أب عودي فارماسيست مخان تمرتي كم زجمرت يحبر برتقان تمهاريت نايت يونيفرسيتي قال أي عامت مس بصحت حد ليتي أب لايبراري بيت مصحفتي أمسيا كتملسن كلا أبوشتي يونيفرسيتي بوشتن بدجن تخصي كم زنبرة نوعو نابزي أملتو هدومو يلوم دما ناب حدا مكينة مسكم تمهارو كم زسقلوا بتوم عتقات بدحرقوا أب مكينة سئلهم كافتي يونيفرسيتي وزيوم نابجاكا وسيدومهم بدحرقوا نحنا زلناكم مغنيات نسلت أنايو مسانا كتكوني أقوم الناولو أبجاكا وسيدوم أقموت ناتبل بتعمي كبيد جزي نيرو مجبن مستنك تركب أتقامي نيرو جزي حليفو عمتن شد شورحن حليفو شعون خلاتنا حجيس رحنا نجمر الناولو ببتارا تسريعهم كعم مسنا جميرهم بدحرقوا زوردي كبيد عمص هلواتي سحيتا ايتردانن اكلاتنا دنزيزو بفيرون يوغونا نيروم اب شاديشاي معالتي مستبراوركو دم ببزحي يفسن نيرو زغاطمني مقصار سينيو صباح هيوتي كتقيريا صباح ابز حشه بوتا خبصحي انابلكو زغلو شجرات حليفه حجي اب كم درجه خودق انابلكم امنا حزينه زحجزنون يبلين هيوتيسي بخمزيا صباح كتقصل بخميا صباح كتقصل انابلكو تسفا اوريصيم كابوم دحينه جن اب موداتا ناي غودنا تنابابارت كوينه اب غودنا يزنبر زلخو خدبل افتي انترفيو دم اندانا بعت اند حزن يا غليصاتو مالتيو دحرتي معماصا عامت زغاطما دما سلاز تنسات قلعا ويلدا اتي هصانون ناي حمام زلو مالتي حيمو الله ابز حجي غزي بقوم عين استولد قلعا بتعنو يتولدن مالتيو زغل شجر حليفه حجي هيوتا مليسا بروح كون بتسفا تصبلا كما يعني راتا انترفيو بزلو سلتري وزلهم افتي غزي اتي ابتي ناي غدنا انكلا اب غدنا وصيا كتنبر انكلا زسالوا سئل زغبر لا انترفيو كون كله بدحرو نافتي مدبر تلفزيون اي بي اس عي نا وسيدوم دما ميك اب غيروم كدانا قيروم غلم بزي تري وزلهم قرب ميك اب غلم مثال غيرا زلا شيعي زانتا اغليصاتو زانتا اب كلتيم قديحمو افتناي غدنا انكلا اب غدنا اندانبرتن كوم دما بزي اب زلو تري وزلهم مالتيو اوكي ازي مستزرغ حجي عطقات وسيدوما انت دا تباهيلو من يوم عطقات وسيدوما بلاس بملؤهم افتي غزيتي تجويم زنبورو سبات تولتي ناي امحرا غليهم اتبوتا دما ناي اورومو مشالو زوم اونغ شنز بحالو ناي اورومو ناتنت نقالس غلزولم السوميم غرس لستباله بقالومي امونغو امحرا امونغو اورومو بوغن امحرا بقا دقنسينا خمز خوينن غلخبلون كلو كوم دما بوغن اورومو غلچبت سامصلنا غله بحث بله بقا نا بوليتيكا تطويت غداي مالتيو زوم تريوم زلهم ولا أوداتنا لو كافتم نسأس تجويتهم هاريم كافت يونيفرسيتي استوصليهم كبملهم دهاي يبلهم من كساب حجة حمش عمت قالوا خوين لا تقداي بقى دهاي زبال يبلهم من الساعة تخابهم
تريفا دحيا ترهيبو السغا اب كمزي شجر وديقه الله مالتيو تندق نستيو ببزعي عمصون غريئن نيروم توم دق تبعتيو انتي غبيرمومن انتي غيرموم اي تفلطن مالتيو حجي ازانتا زي مستزرغخه نبزح سب حجي مريسو انتايو كم زباس غيرو اتي انترفيو كابيتو تدمسيسو كافتي اي بي اس زبحال مع كنزينا بقى شعني شعوتهم تلفزيون دمسي سمو مالتيو ذات رواز لهم غازطኛ بز زلات نبع مالت زانتا مسحزنات نبع على بزغات انترفيو እና ገበርት ከላ ማለትዩ ዛ ጋዜጠኛ ሉላ ትባል ኣብቲ ኢቢኤስ ዝባል ሓንቲ ካፍተን ንፋዓቴን ኣምሓርኛ ትካታተል ተኾንኩም ኣብኡ ካብ ዘለዋ ደቂ ኣንስትዮን እሳ ድማ ሎሚ ተኣሲራ ከም ዘላ ይሕብር ኣሎ ሕጂ ብዛዕባ ምእሳራ እኳ 100% ርግፀኛ ኣይኮንኩን ግን ሙሉ መዓልትስ ተኣሲራ ኣላ ኢሎም ክዛረቡላ ውዒሎም ኣለው እቲ ኢቢኤስ ድማ ክሳብ ዛ ቪድዮ ዝሰርሓ ዝኾነ ብዛዕባ ማእሰርታ ዘውፅዎ መግለፂ የለን ኣብ ናታ ኢንስታግራም ክለ ወላ ኣብ ካልኡን ኣይተሓብርን ብሓፈሻ ግን ተጋዜጠኛ ተኣሲራ ከም ዘላ ክዝረብ امسي الله نتمدب سلا زقربت مالتي نتخونتا سلا زقربت حجي تقداي كم زولكم زغون نجر نا بوليتيكا خا سلا زت ومخان حزبي زتنا ناخذ سلا زغونه حدا خافتم اب ايثيوبيا زلو يونيفرسيتي ازي اب زتريو زلهم انتي دامبي زبحال مالتيو بقى ازي تمالي زقربه اب اي بي اس سي تقرالا حاسوتيو اذا برتقان تمسجن كبده استبحالت اب 2016 بقى اصران ايثيوبيا مالتيو تمهاريت كالا اي ناي كلاي عمت ناي فارماسيست يفارماس تمهاريت ناي فارماسي تمهاريت بالنبرسي تغاغي الله حسوتي زي مسانا اي نبرت نيلو تي يونيفرسيتي بعل مجلس اوصي مالتيو حجي ابزي بزح حسابات يكاتعلو زي يونيفرسيتي مديسي يشوفونه زلو نتجبن بقى انت اليوم زلو منغست بلصقنا زم بوغن امحراخ اتفلطيهم بعل فانو قال مالتيو مبزعتي امنتي ناي ابي احمد بلصقنا سلا زي دغفو بقى بلصقنا غدو خي قلاعيل ينعوم يزحجز زلو غريم زلو نزي يونيفرسيتون كومو زبلو سبات الله مالتيو اسم قال سباتون تايبلو زياسي اي حبرت نابينا يونيفرسيتي منبارسي اي حبرت ناي فارماسي تمهارت منبارات راي تحبيرا ስለዚህ ስለምንታይ ዚ ዩኒቨርሲቲ ከም ቪሉ መግለጽ ይውጽእ ዝብሉን ኣለው ማለትዩ እቲ ጉዳይ ገና ቀጻሊ ይዘሎ ክብራት ተዓዘብቲ እዚኦም ሕጂ ገና ርእዩ ኣብ 2020 ገለስ ካፍቶም ሼር ዝተባሃሊኦም ኣብዚ ኸኣ ስልምጽኦም እዚኣ ኣብ 2020 ኮ ሼር ተባሂላ ነራ ጠፊኣ ተባሂሉ ተጨውያ ተባሂሉ ምስተም ተጨውዩ ዕጡቃት ዝወሰድዎ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ነገር ካ ዕጡቃት በብ አዲስ አበባ ኮ ሰላም ታ ኢትዮጵያ አዲስ አበባ ተፈጥቶ አኹምቸም አዲስ አበባ ሰላሚት ዝሓሸ እዩ ተኻሊ ግን በቃ ዕጡቃት ብዝሓለፍካዮ ክንደይ ሰብ ይዝመውት ክንደይ ሰብ ይቅተል ብዙ ዓይነትኩም ዓይነት እዩ ዘሎ ምን ድርሱ እዚ አምሓራ ኦሮሞ እና በልካ እዚ ናይ በዓል ፋኖ ናይ ኦሮሞ ናይ ዞም ኦሮሞ ኦነግ ነገርም ብዙሕ ባስታት ዘሎ ብሕጥር ዝበለ ዝኾነ ጉዳይ ተጋጥመስ ናፍቲ ፖለቲካ ይዝጥዎ ማለት እዩ እቲ ጉዳይ ክሳብ ኣብዚ በጽሑ ኣሎ ክብራት ተዓዘብቲ እዚ ነገር بمطونو ترديكم كون تسفا غبر حزبي ብዙሕ ሰብ ብዛዕባኡ ቁጥዑ ገልጽ ኣሎ ሁላችንም ተባብረን የልጅቷን ቪዲዮ መልሶ ኢቢኤስ ዩቲዩብ ላይ እንድጭን እናስደርግ كلنا تحبابيرنا سي تي اي بي اس بحال معكن زينا تا تلفزيون سوري تدومسو فيديو خصعنوكم زلو دغيموس كنغبر كنقدالنا بلالو كوبي لينكنا شير አድርጉ ከዛ ሲቀጥል ደግሞ በልጅቷ ስም ብዙ የባንክ አካውንት አለ ከዚህ ውጪ ሌላ የባንክ አካውንት ካለ ቢሽማሲ ብዙሓት ሰባት እዚ ባንክ አካውንት እዚ ባንክ አካውንት ክሕግዙ ስለዝደልዩ ብዙሕ ሰብ እዩ ካዚ ሕግዛ ዘሎ ጉዳይ ኣማፍ ሜዳም ሰውጨ ብዙሕ ሰብ በዓይኒ ገንዘብ ይሕግዛሎ ስለዚ ታ አካውንት ናታ እዚ ይዝብ ዘሎ እቲ ጸገም ኮት ሰብ ተዝሕግዛ ገለ ኮት ጸገም የለን ግን ትሽግር ፖለቲካ ስለዝጠውይ እዩ እቲ ሓደ አይ ወገኔ እንዲያ ናተይ ብሄር ስለዝኾኑት ከም ዘጋጥማ ዘላብል ቶም ሓደ እሞ እሳ ከም ዝተበደለት ጭብጥ አብያ ኣሎ ይብሉ ኮሚ ኢነና ሓድሕዶም ብዙሕ ባእሲ እዩ እባካችሁ ጥንቃቄ አድርጉ ኢቢኤስን ሜንሽን ያረጋችሁ መልሶ የልጅቷን ቪዲዮ እንዲፖስት እናስደርግ ብዙሓት አንጻርት ማዕከን ዜና ማዕከን ቴሌቪዥንና ኢቢኤስ የሙዚቃ ይሄ ለኢትዮጵያ ህዝብ ንቀት ነው ተደፍራ ይሄን ሁሉ መከራ ያየች ሐሳቧ ጭንቀቷ የኢትዮጵያ ህዝብ ይየው ልቀቁት ዝغلو تعميص قال زغلو شجراجات إمواس كدمسسي جرى أولو حاجة حدا كستايك خون غندي ولا بعين منقستون إذا قد دايزي مريسو نتهم باس زلو فافع خبلومي كباسومي سلزي دمسوي لما ديم سمو خون غلي يمكن حسب توصيها دمسس سايكلني بحافش شاغنسي بقى تزقات ما خبر يزلو سب تقكليو كقيد زلو نحنت قالنسي تخمز عين شجر زرخبت ورا تفرحها كابي وتاون قال شجر كيم طلع مشكنيتي
اوكي حجي توم بفلاي مبزحتكم تقرنيا تسمعوا بصفه اجواب غيره اقرب لكم يترديكم الله تي فيديو از تريو زلكم مبزحتكم حرنيا تسمعوكم انت تلالاون سعسعت نابلكم ترغونكم تي فيديو تدمسيسو نبره سبات اقديهم داونلود غيرهم مفلصون حقن حجي كل سب شير يولو تي انترفيو ازيو ابزي كدانا غيره غلنا في استوديو مسومصو ايو خافتي انزا اغل خابز بولو تدما سمعوا على تنتلي እንዲሁ ሆነን ሁለት አባለ ስንኩል ማን ይቀበለናል አልኳት እንግዲያው ማንም ቢሆን እንደዚህ ደም እየፈሰሰ እንደዚህ ምድሩ ሁሉ ጨልሞብኝ ነገ ወደ የተሻለ ህይወት አገኛለሁ ብዬ ነገ ወደ ጥሩ ቦታ ደርሳለሁ ብዬ አሰብኩት ልጅ በቃ መጨረሻው እንደዚህ ሲያመር እንደዚህ ሲሆን صباح نقول أبزحش هوت كبتسيح النابلكو جلس مترشتاي كم وخونس بتعمل إذا حزن قلقات بزلا بقى نسمع إذا حد حير لغة تركم لكم كم حارين عالصوم عمودكم كين خلفه نعم كفاين بقى شو اليوم لكن نقول أسدين موانا عندنا ما رجع سمجلو من أين اسمالكم هوتين اسمه تأجنا مجلو أي زوج ملاين اسمه نيوزونه بقى لون دزي መጨረሻ ላይ ምንድነው ጎዳና ተዳዳሪ ሊሆንኩት ጎዳና ነው ወርቄ ኣብ ጎድና ወዲቀ መጨረሽቱ ናይ ጎድና ተማሓዳዳርት ኮይነ ወላ ሓደ ዝሕግዘን ዘኣልን ስለዘይ ብለይ በቃ እኔ ምንድነው ታኛለኝ እዚ የተዘጋጠማ ክትገልጾን ከላ ኣብቲ ኣብ ጎድና ኸይዳ ከላ ኣብ ጎድና ኸይዶም መስርኹዋ ዘጋጠማ ክትገልጾ ከላ እዚ ታኛው ከተኛው በኋላ እየተካኩ ነበር ሲደፍሩ የነበሩ ማለት ነው ከዛ እየተካኩ እየደፈሩ ካደረጉ በኋላ ከደፈሩ በኋላ ምንድነው እንትን ራሴን ሰሰት አይ እንደዚያ ከሆነማ በዚህ ነው ስሜታችን የሚኖርልና እንደዚህ ያደርጋ ይሆን እንደ ስድስት አይነት ነገር እንደ ስድስት ይሆናል እንደ ፌሮ እንዲ ነው ቀጥታ እንደዚህ ሲወጉ የነበረው ማለት ትዕንጨት አሪያስ ከመገረም ይወጉውን ከምዝነበሩ ገሊአት ገልጽ ዘላ ጥቅጥቅ ካደረጉት በኋላ ስዳስ ሰው ራሱ ቁስሉ ይታወቀኝ ነበር ዘንዲታኝቼ ወድቄ ራሱ ማለት ነው ካንገተ በላይ ደግሞ ተቀበኋላ ምንም ማለስታውስ ሜትተጣል ምን ሆነ ግን ምንድነው በስድስተኛ ቀና በየን ተሰል ምንም ነገር የለም ከጎንም ረሳለ ከጎንም ልጅ ተርትላለች በቃ ከሷ የተሻልኩ ስለሆነ የለበስኩትን አረቄ ልብስ ሙሉ ጫርጊያው ልቄ እንትን አሰርኩት ተንትኑ ጋር አጣብቂያ አስረ እየጎተትኩ ያ ማለት ምንድነው እኔ ሙሉ አካል ስላለኝ ነው ያንስ አድርጌ ነበር እየጎተትኩ የተላቀስ ሪጃል በቃ አርቃንሽን ሆነሽ በጣም ነው የሚያሳዝነው ቁምጣ ነበረች ቁምጣዬን ደግሞ ያላስለብሰኝ ያለ ቁስሉ ማለት ነው እንዲ ክፍቱን አርጌ ልብሴን ግን ሙሉ ቃኔ ለሷ ለበስኳት የለበስኳት አንድ ቀሚስ ነበርና ቁምጣ ከስር ለብሼ ነበር የለበስኳት ልብስ በቁምጣዬ ማሰር አልቻልኩም አውልቄ ሁሉ ሞክሬያለሁ ሙሉ ደም ማለት ነው ከዛ በሷ አሰርኩና የወተትኩ ሰል ገሩ ይመጣሉ በሰዓቱ ማለት ነው ከዛ እንዲታ ያንዘላዘሉ እንትን ብላ እንደዚህ ተሸክሙ ያንዘላዘሉ ይዘዋት ይሄዳሉ ሀይዟ ሲሄዱ እኔ አልሰማማ እንትን አለልም
በቃ እንደ አንቺንስ ገላጌ ታገኘ ብላኝ እኔ እንጂ ይብለኝ ደህል እንዴ በጣም ይብለኝ እኔ እንጂ ብዬ ያርኩኝ ከዛ ያርኩኝ አላቀዋልኩኝ ሀገሩን እንዳልጠየቅ ምኑን ልጠይቃቸው በቃ ውስጥ የተጨነቀው ሁሉ መጨረሻ ላይ ጫካውን ስጨርስ ከተማ አገኘሁ ከዛ አባቴ እኔ ምን ዩኒቨርሲቲ ተማሪ ነበርኩኝና ልብሴን አጋጣሚ ልብስ ለብሼ እጅ ሌባ ወስዶብኝ ነው እስኪ እባክህ ገዛልኝ አልኩት ስገዛለው 50 ብር ሚላ ሰናገኝ ዳግም ብለን ምን ጠብቃችሁ አይደል አፍቲ አቅዲማ ዘሐብርቶ ካብኡ በከመይ ከም ዝኸደት ኢቭን ከማንሲ በቃ ጥራሕ ነብሳ ወላ ሓንቲ ክዳን ዘይብላ ገሊኣ ከይዳ ሰብረኺባ ገሊኣ ሓጉዝ ንጉዝ ለይ ገሌላ ማለት ጥያቄና መልስ በራስ እየተመለሰ እንደዚህ ማከሆነሽ ለንደየ ከፈርጌ ሹይዳለ ያሳደጉሽ ቤተሰቦችሽ በጠፋሽበት ወቅት ከዛ ሁሉ ነገር ሲሆን ይሄን ሁሉ ታሪክ ያቃሉ ግን አልቀበልም ያለ አሁን ላይ ጤናሽ እንዴት ነው ቶም ቤተሰብ ከማልቴሲ አዝማድ አለዋ እንዲም ዝሁሉ ሰሚዕምሲ እንታይ ይብሉ በቃ አይተቀበሉዋን በቃ ወላ ሓንቲ ዝርዳ አላ ሲና ዝኳይት ዝሕዝነካ ነገርካ ወላ ሓንቲ ዝሕግዛ ሲና በቃ በርዲሕሩና ቤተሰብ ካኩትን ልፍስኻ ግን በቃ ቶም ቤተሰቡን ይሕግዙኻል ሕክምና በጣም ያስፈልገኛል ብዛዕባ ጥዕና ሓይታታ ሕክምና ብጣዕሚ ከም ዘድልያ ገሊጻ ከሕክምናም በላይ የምክር አገልግሎት ያስፈልገኛል ካብ ሕክምና ንላዕልኻ ናይ ሓኪም ምክሪ የድልየኒ ብርቱካን ምን ብታገኝ ትመኛለች እኔ አሁን መፈልግ አንድም በጤንነቴን የሚከታተለኝና በቃ ትምህርቴን መማር የምፈልገው ማለት እስክደልዮ ነገር ብርቱካን እንዲያሽ ማስክደልዮ ነገር ትምነዮ ነገር ብላል በቃ አንስ ጥዕና ረኺበ ዝሕግዘን ሰብ ጥዕና ማለት እንታ ጥዕና ተረኺበስ ታ ትምህርተይ ክቅጽላ ትብል ዘላ ወደፊት ከየተሻለ ህይወት መኖር እፈልጋለሁ زحش هوت من بارد اللي يفلي منه نزل بكون هينون يجيو يتجاوز قابر نودين نرى أخونا تساعدكم سوء حبيرة ندرنا تندبر تندولم كقولني هولي كم بون كم دنكم حاون أقودني كوين لي سمار كوي طبعا دنداغني تشارع هوت ندرس نمفلك ዛሬ ወደ አዲስ ምዕራፍ የሚያሸጋግሩሽ ስጦታዎችን እናበረክትልሻለን እንግዲህ ብርቱካን በጣም ብቻሽን በከባድ ሁኔታ ልጅሽን ያሳደግሽ ነው የምትል እንግዲህ ብርቱካን በጣም ወደ ህጣን ያለ በታዓት ያለ ቆልዓ በታዓት ቆልዓ ስልትሪው ወለሁም ብቻሽን በከባድ ሁኔታ ልጅሽን ያሳደግሽ ነው የምትገኙ በመሰረታዊነት በመጀመሪያ የሚያስፈልግሽ ደግሞ የቤት ኪራይ ድጋፍ ነው የቤት ቴሌቪዥን ይሄንን ስለሚያምን ደግሞ የአንድ አመት ያለ ምንም ሐሳብ تأثيرات بهذا اللاجئين زاتري وازلهم تزارب زل أمنار باتن تمزيد فلتوا قال التلفزيون تايرهم بقى عامت نحد عامت جزء خراي بناس بعلم خوف لا نحد عامت سي جزء خراي خوف لا كحجزوا مالتيو كالجيش كار هونش راسشن سكت شيء سكت تقاق أميدرس عند عامت يبيت كراي شوفن اللي شو لا እንግዲህ እኔም በጣም ተርቤያለሁ ልጄንም ለማጥባት ደግሞ መብላት አለብኝ ካልበለው ደግሞ ወህት የለም ጡቴ በለሻል እውነት ነው እናት ስንሆን ደግሞ የበላነው ሁሉ ደግሞ ወደ ልጃችን ነውና መብላት ራስን መጠበቅ ራብ መጥፎ ነው ይባላል እውነት መጥፎ ነው በጣም ስለዚህ የ6 ወር አስቤዛ ደግሞ የቤት ይሸፍንልሻል بتعم مالتي انت الى انترفيو تقبر كلا انا سي ادي نقلع خطبو جلس مغبق صوما جلت حضروا لغيزه له نو حجي صومان حضرتي قلعه طبك تطبو اي تقلنيا مناتو طب كتركب اي تقلنيا صبا مالتيو ስለዚህ ናይ መግቢ ንኸይት ሽገሩን ንሽድሽ ተወርሒ አስቤዛ ሙሉ ባዕለም ክሽፉንላ ማለትዩ አስቤዛ ሽድሽ ተወርሒ ባዕለም ክሽፉንላ ከቤት ኪራይና ከአስቤዛ በተጨማሪ ደግሞ የልብስ ማጠቢያ ማሽን ኢቢኤስ ቴሌቪዥን ያበረክትልሻል ብጣዕሚ ጽቡቅ ናይ ምሕጸብ ክዳውንቲ ክዳውንቲ ምሕጸብ ማሽን ድማ ኢቢኤስ ቴሌቪዥን ክባዩ በጣም ትምርትሽን ተወጃለሽ መማር ትፈልጊያለሽ መለወጥ ትፈልጊያለሽ ባላሰብሽ ባልጠበቅሽ ሁኔታ ከትምርትሽ ገበታ ወደ ኋላ ቀርተሻል ያኔት ኮሌጅ ደግሞ በመረጥሽው በፋርማሲ ሊሆን ይችላል በነርሲንግ እንዲሁም ደግሞ በላብራቶሪ ቴክኒሻንነት ሁለት ቅርንጫፎች አሉ ከሁለቱ በአንዱ ቅርንጫፍ መርጠሽ ትምርትሽን እንድትከታተይ ትምርት ቤት ወጭሽን ሙሉ በሙሉ ይሸፍንልሻል
እዚ ብጣዕሚ ደስ ብልዩ ትምህርቲ ኸ ክትመሃር ደሊኢኺ ክትልወጢ ክትቀየሪ ትደሊኢኺ ስለዚ እንተ ደሊኢኺ በቲ ጀሚራቶ ዝነበረት ናይ ፋርማሲ ትምህርቲ ማለት እዩ እንተዘይ ኮይኑ ኸ ብድላይ ዓይነት ዓውደ ትምህርቲ ንኽትመሃር ናይ ዩኒቨርሲቲ ሙሉእ ድማ እቶም ቴሌቪዥን ንኽሽፍኑላ ማለት እዩ ባዕሎም ከምሁርዋ ከፊሎም እኛም ህልምሽ ተሳክቶ ስትመረቂ ደግሞ ለመምጣት ያብቃል አሜን ሌላው ደግሞ የሰው ልጅ ሁሉ ነገር ለማድረግ ጤናው ነው ቅድሚያው ነገርና ብርቱካን የልብ ኬዝም አለባት እንዲሁም ልጇም እንደዚሁ ህክምና ያስፈልገዋል ከምንም ነገር በላይ ደግሞ የሳይኮሎጂ ባለሙያዎች እንደዚሁ የሚያዩ ይኖራሉና የህክምና ድጋፍ ያስፈልጋታል በተለያየ አይነት መንገድ የልብም እንደዚሁ የሳይኮሎጂ ናይ ልቢ ኮነ ናዓ ፀገም ኣለዋ ሕማም ማለት እዩ ተቆልዓውን ከም ዘልኩም ቆለብ ጥዕና ፀገም ኣለዎ ስለዚ ናይ ሳይኮሎጂውን የድልያ እዩ ናይ ህክምና ማለት እዩ ዝምዕድ ጃም ጤናም ጭምር ማለት ነውና በዚህ ላይ ደግሞ ድጋፋችሁን እንድታደርጉ እንላለንኛ እንዲሁም ደግሞ ሀገር ውስጥም ከሀገር ውጭም ያላችሁ መልካም ደጋግ ኢትዮጵያውያን ይህን ፕሮግራም የምትከታተሉ እንግዲህ መቼም ዝም እንደማትሉ ፍጹም እምነታችን ነው ከብርቱካን ጎን ነን የምትሉ በዚህ አድራሻዋ ታግኙት ይችላል ቴሌፎናን ንግዲ ባንኪ ና ኢትዮጵያ ናታገሮም ድማ ዝኾነ ክሕግዛ ዝደል ድማ በዚ ይሕግዛ ብምባል ዘርጊሖሞ ማለት እዩ ሕጂ ዞም ቴሌቪዥን ሕማቕ አይጎበሩን ማለትሲ ሬዋ አምጽዮማ ካፍቲ ጎደና ተደርቢያቶ ዝነበርት አምጽዮም ኢንተርቪው ገሮም ሽልማት ሸሊሞም አፋኒዮም ዝኾነ ፀገም ብምፍላይ ሕብረተሰብ ተዳ በዓልየት በዓዲ ብገለይ ፍላላ አሎ ኮይኑ ዝኾነ ፀገም ዝመጽ ኣብ ክንድነት ሰብ ዘጋጥሞ ፀገም ትሕግዞ بعاليتك بخمزي نايتي سب سجم نايتي سب شجر ناب مشكتي بهر ناب مشكت عدي يخون مالتيو نايزي سجم دما إنه درو أفتي أمعرا أفتي أورومو أبننا حدهم مبأسي كم كراخري كوينو مالتيو تسفى قبر نع أزغون شجر زغون سجم كيم صلا وريدي كابيتوب أدم سيسوم يوم فيديو اليوم يوم أنت تخا مالتيسي طبعا قومت يكون نعيق لي تحت تدخلوها قولوا حاسي أنا قم زولكو بري كبروها قولوا كجدوها قولوا معناته تهزب نخي فرايد نخي بأسيلهم نع قداي كجبروها يقولوا مالتيو كسب تمالجن بزعبة أزغون حماق تسمعي لن لو مجن فيديو لايو مخا ناتا سب نحزن نقوله فيديو دمسيسكا سق مبال ينبذ حساب زيتو واحد أول زوله بقى مولو نجار لا درجات لين جزا لا درجات لين كله نجار سبب كلب مسجنالو يبيس تلفزيون أدميت أنا يستلن بتأمن ما مسجنه وداش الله كبرش الله نجانا قودا دمو يعني هو تساقط يعني ما تتشر نندم ما تتشر وزوست ما سلسلة كان ينافق عينيل دمو ما درجالو نعم نعلمينيا بتعمي زمسناكم تجركم لي زلهم كلمة عالتي مسألة ما تعويتها أبزع على الرجال بتيحة مسؤول من خطرخب مالتي بزحش أجواب كوينا يا دي سمرا ساعات يني مثلا برا هود مبيبي سكتلال ملكم سي كبرات تعذبتي كساب ذا سمعكم ما قلت قرار صوف حسب الإمبر تابيدو بملأ اليوم ما زلوا مالتيو تسفى قبل بزحش ترديكم بري لكم كخون مالتيو سلتي مكتالكم توبني لايك كومنت ولا سلت سبسكرايب تقبرها بلبي زمسكنكم بحال حستو يرخبنا أيساننا زمحواتي يعني لي فرع في التأتى برع خاطر قبل تهدين كم قوي خاخي ساعات يابك معتبر خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقول تخلينكم وقويكم كيبو كندنا يجي عد ما يهاوكم طاليان توليد السمانية ديرا قلوتكم ساقتكم يغني مني ناجو قلوتكم منيبو